بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور، الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من الفتور ثم ارجع البصر كرتين ينقلب اليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير، إذا ألقوا فيها سمعوا لها شيئا ويدهون تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها لم يأتكم نذير قالوا لقد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسوقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير، وأسروا قولكم وأجروا بينهم وحيم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا وأنتم في مناكبها ومن برزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير. ولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. أمن هذا الذي يوجد لكم يسركم من دون الرحمن إنكم إلا في غرور. أمن هذا الذي يرزقكم من أمسك رزقه فلبث في عتب ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم. قل هو الذي ينشأكم ويجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون. قل هو الذي ذراكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير نذير ما رأوا ذرة سيئة وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أرأيتم من هذا الله معي ورحمنا ومن الكافرين من عذاب أليم. قل الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين. قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. ما قال محمد نبأ أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وقال الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. जीवे मेरा पीर सोना जीवे जीवे मेरा पीर सोना जीवे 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 मेरा पीर सोना जीवे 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 मेरा पीर
ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਸੂਰਤ ਨੂਰਾਨੀ ਏ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਸੂਰਤ ਨੂਰਾਨੀ ਏ ਉਹ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਸੂਰਤ ਨੂਰਾਨੀ ਏ ਤਾਈਓ ਅਸਾਂ ਨਾਵੇਂ ਲਾਈ ਤਾਈਓ ਅਸਾਂ ਨਾਵੇਂ ਲਾਈ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗਾਨੀ ਏ ਉਹ ਤਾਈਓ ਅਸਾਂ ਨਾਵੇਂ ਲਾਈ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗਾਨੀ ਏ ਉਹ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਬਈ ਬੱਤੀਆਂ ਬਾਲਦੀਆਂ ਉਹ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਬਈ ਬੱਤੀਆਂ ਬਾਲਦੀਆਂ ਤੇ ਤੁਮਾਂ ਜੱਗ ਤੇ ਪਈਆਂ ਤੇ ਤੁਮਾਂ ਜੱਗ ਤੇ ਪਈਆਂ ਮੇਰੇ ਪੀਰ ਸਿਆਲ ਦੀਆਂ ਦੇਖੋ ਤੁਮਾਂ ਜੱਗ ਤੇ ਪਈਆਂ ਮੇਰੇ ਪੀਰ ਸਿਆਲ ਦੀਆਂ ਉਹ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਦੁੱਖ ਦਰਦ ਮੁਕਾਉਂਦਾ ਏ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਦੁੱਖ ਦਰਦ ਮੁਕਾਉਂਦਾ ਏ ਉਹ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਦੁੱਖ ਦਰਦ ਮੁਕਾਉਂਦਾ ਏ ਤੇ ਜਿਹਦੀ ਬਾਂਹ ਫੜਦਾ ਏ ਤੇ ਜਿਹਦੀ ਬਾਂਹ ਫੜਦਾ ਏ ਉਹਨੂੰ ਬੰਨੇ ਲਾਉਂਦਾ ਏ ਤੇ ਜਿਹਦੀ ਬਾਂਹ ਫੜਦਾ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਗੱਲ ਹੱਕ ਦੀ ਸਿਖਾਉਂਦੇ ਨੇ ਪੀਰ ਸੋਹਣਾ ਕਰ ਹੱਕ ਦੀ ਸੁਣਾਉਂਦੇ ਉਹ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਗੱਲ ਹੱਕ ਦੀ ਸਿਖਾਉਂਦੇ ਨੇ ਤੇ ਸਿਆਲ ਸ਼ਰੀਫ ਲੋਕੀ ਤੇ ਸਿਆਲ ਸ਼ਰੀਫ ਲੋਕੀ ਚੱਲ ਦੂਰੋਂ ਦੂਰੋਂ ਆਉਂਦੇ ਨੇ ਮਨ ਇਸ਼ਕ ਸਮਾਇਆ ਤੇ ਉਹਨਾਂ ਨਹੀਂ ਫਿਰ ਜਾਣਾ ਭਾਵੇਂ ਸੋਹਣੇ ਮਿਲਣ ਹਜ਼ਾਰਾਂ ਤੇ ਅਸਾਂ ਨੇ ਯਾਰ ਵਟਾਣਾ ਉਹ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਹੋਏ ਦੂਰ ਹਨੇਰੇ ਨੇ ਉਹ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਹੋਏ ਦੂਰ ਹਨੇਰੇ ਨੇ ਸਿਆਲ ਸ਼ਰੀਫ ਦੇ ਵਿੱਚ ਸਿਆਲ ਸ਼ਰੀਫ ਦੇ ਵਿੱਚ ਲਾਏ ਮੁਰਸ਼ਦ ਡੇਰੇ ਨੇ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਕੋਈ ਵਿਕਦਾ ਲਾਲ ਹੋਵੇ ਉਹ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਪੀਰ ਸੋਹਣਾ ਕੋਈ ਵਿਕਦਾ ਲਾਲ ਹੋਵੇ
कमरुद्दीन लजपाल पीर मेरा दे खाजा हमीदो दी लजपाल ते मैं हर मजलस विच गावां केड़ा है जो जाने नहीं खाजा मेरे दा नावा जीवे मेरा पीर सोना कोई विकदा लाल होवे ओ जीवे मेरा पीर सोना कोई विकदा लाल होवे मैदान च नहीं हरदा मैदान च नहीं हरदा जिदा पीर सियाल होवे ओ जीवे जीवे मेरा पीर सोना थर जांदा है हाँ पीरा ओ जीवे मेरा पीर सोना